خدایداد در جودای صنعت با کی پیروی میکنید؟ یعنی ایدئال شما کی است؟ من بیشتر از حدود تاجیکستان با هنرمندان اصیل پیروی میکنم و اینها باشند تابیش هلالی، ذکری الله حکیموف و باز از دیگر دولت ها پیروی میکنم از ایتالیا توتو کوتونیو و از روسیه باشد دیما بیلان می باشد. خب سلامت باشید. اکنون بیاید خدایداد کمی درباره آزمون و لایحه ها حرف میزنیم. پیش از لایحه پروین در یگان چورابینی یا در یگان آزمون هم اشتراک کرده بودید یا نه؟ بله، من در بسیار چورابینی ها اشتراک کردم و مهمترینش این می باشد که من در صنف ششم تحصیل میکردم در نزد اساسگزار صلح و وحدت پیشوای ملت محترم امام علی رحمان برآمد کردم. خدایداد را من پیش از برنامه پروین میدونستم. در 8 مارت روزی مادران بود و ما در همه گوشه کنار تاجیکستان ما صنعتکار جوانان را میگفتیم. هم خدایداد یک هم سیمای خوب داشت، هم سرودی خوب داشت، آوازی خوب داشت. همون را در همین کنسرتی که در کاخ ورباد گذاشته بود همون را تکلیف کرده بودیم. در آزمون ها چی برآمد کرده بودید یا نه؟ یعنی هنری خود را سنجیده بودید یا نه؟ نه، یکمین بار در همین آزمون پروین هنری خود را سنجیده بودم. خدایداد از چند سالگی به سرایندگی مشغول هستید؟ من از 12 سالگی شوق سرایندگی کرده با مکتب موسیقی میرت‌الله طایف داخل شدم. من در آنجا طول 3 سال است که تحصیل میکنم و شوق من با موسیقی خیلی زیادتر شده ایستاده است و من با توصیه مادر و پدرم با آزمون شو برنامه پروین آمدم. ما اومدیم با تلویزیون بهارستان، خیلی با ما مصلحت دادن چیکار کردن در کار. می سرود یکم دوری پروینه، سرود وطنه، ما هر دومون یکدیگر قطعی در خانه مشق میکردیم. در دور یکم من سرود وطن رو زمزمه نمودم که در آنجا به یاری استادم مشق کرده بودم و در خانه فقط مادرم مرا تاکید میکرد که این سرود رو مشق کنم و من باشم. مشق در طول 5 روز مشق کرده با تلویزیون بهارستان با برنامه پروین آمدم و با موفقیت گذشتم. یعنی باوری داشتید که مثلا از دور یکم میگذرید؟ اونقدر باوری سخت نداشتم ولی کوشش کردید، اینطور نه؟ آفرین. خدایداد ما فهمیدیم که رقیب شما در دور یکم دوستتون بود، همین خیلی نه؟ بله. می‌خواستید که با او در دور یکم مثلا رقابت کنید؟ هر دویمون یک بها رو گرفتیم و با توسط SMS من گذاشتم. یعنی به دور دوم رو خط گرفتید و در دور دوم با چگونه تیاری آمدید؟ این دفعه در نزد یگان استاد مشق کردید یا نه؟ بله، من در دور دوم با استاد ذکری الله حکیموف مشق و تمرین کردم و استاد با من تمام نازکی های سرود رو یاد داد و من باشم این سرود رو انتخاب کرده در دور دوم خواندم. کدام سرود بود؟ سرود وطنداری. همان راهی که پایانش نمیبینم وطنداریست، وطنداری همان درده که درمانش نمیبینم وطنداریست، وطنداری همان راهی که پایانش نمیبینم وطنداریست، وطنداری همان
вақте ки аз даври якум гузашт ман дидам ки худоидод бисёртар машқ мекунад, бисёр ҳавасманд шуд. Баъд даври дуюм дар тайёрӣ дид. Дар даври дуюм мо пеши устод Зикриёлои Ҳаким рафтем. хуб қабул карданд. Худоидода бисёр нағз пешвоз гирифта тайёр карданд ба даври дуюм. сурудро худатон интихоб кардед ё ин ки Зикриёло Ҳакимов? сурудро ман интихоб кардам ва устод ба ман гуфтанд ки ин суруд нозукиҳои бисёр дорад ва ин машқу тамринаш хело заҳматталаб аст ва ман бошам қабул кардам. медонистед масалан дар даври дуюм масалан смс паёмак нақш бозӣ намекунад, яъне дар саҳна як нафар мағлуб мешавад ва як нафар ғолиб меояд. ҳамин тавр не? бале. хуб, рақиби шумо дар даври дуюм ки буд? шабнами Шодмон буд рақибам ки аз байни ҳардуи мо ман ба даври сеюм роҳхат ёфтам. даври сеюм ҳам баргузор гардид. хуб, дар даври сеюм бо чӣ гуна тайёрӣ омадед? дар даври сеюм суруди сарсупурдаи ватан буд ки ман ин сурудро бо ҳамроҳии устод Тобиш Ҳилолӣ машқу тамрин кардам ва устод Тобиш Ҳилолӣ ҳам ба ман тамоми нозукиҳои ин сурудро ёд дода ба ман муваффақиятро орзу кард ва ман бошам бо муваффақият дар ин даври сеюм ҳам гузаштам. бо як ҷиддият аллакай назди ман омада буд ки гӯё ки ҳамин суруди сарсупурдаи ватан ман мехоҳам ҳамина бихонам. ман фикр кардам ки хуб агар инқадар ҷиддӣ муроҷиат мекунад, инқадар ҷиддӣ масалан тайёр аст, гӯё ки мехоҳад ҳамун ғурури ҷавониаш гӯё ки ӯро вай мекунад, як такон медиҳад, гӯё ки ман метавонам. анамин муҳим аст. کیستان کند سپر سینه‌ای پر از محبتش کیستان کند ظفر در نبرد دشمنان ملتش آن که جان به کف گرفته تن به تن بر عدو ستیز زد و به جان اهل من آن که صبح و شام کشیدن از میسب خواند و خسیده و ترانه وطن کیست زد سپرده وطن منو تویم آن که دوست دارد این چمن منو تویم کیست زد سپرده وطن منو تویم آن که دوست دارد این چمن منو تویم баҳмагул маълум аст ки ҳар як давр аз якдигар фарқият дорад, яъне даври дуюм нисбати даври якум мушкилтар мешавад ё ин ки даври сеюм нисбати даври дуюм. бо боварӣ меомадед ки масалан мегузаред ё на, ё ин ки таваккалӣ? не, ман ба худ бовар доштам. меомадам ва мегуфтам ки бояд ман аз ин озмун гузарам ва ғолиб боям. бале боз ҳам дар дил тарс буд ки мегузашта бошам ва ё не. ва бо муваффақият ман даври сеюмро ҳам паси сар кардам ва дар даври финал роҳ ёфтам. то куҷое метавонистам ҳамун маслиҳатҳои худро барои дар саҳна чӣ гуна баромадан, ҳамун бовариро дар ниҳодаш ҷой кардана хуб бо ӯ кор кардам ва хуб чун ба даври финалӣ рафт, аллакай ман ин як гӯё ки як ҳаваси худам буд ки ҳамин суруди финалира ман гӯё ки ба ӯ тӯҳфа кардам. мо кӯшиш кардем ки бачаҳоро барои як финали парвин не, балки баъд аз финал, баъд аз ин лоиҳа роҳи худашро ёфта тавонанд, барои он ки санъат як уқёнус аст. худоёд, вақте ки дар чунин саҳнаҳои бузург баромад мекунед, хуб дастгирии мухлисон барои шумо нақш мебозад ё на? бале, дастгирии мухлисон барои ҳар як санъаткор муҳим аст ва вақте ки мухлис санъаткорро дастгирӣ мекунад, ин санъаткор рӯҳбаланд мешавад ва боз мехоҳад ки касби худро бештар ва бо сифати баланд нишон диҳад. вақте ки ман ҳам ба саҳна мебаромадам, мухлисон бо қарсакҳо маро пешвоз мегирифтанд ва ман
روحبلند میشدم و با سرود رو خوبتر میسراییدم. شما در مکتب موسیقی میرت‌الله عطایف خب در صنف چندم میخونید؟ در صنف 8. همین برآمدهایتان با درس‌های مثلا مکتبی خلل وارد نمی‌سازد؟ البته اولین درجه این باید درس است و من کوشش میکنم که هم در درس‌ها فعال باشم و هم در برآمدهایم. خدایدا در مکتب موسیقی مذکور استاد شما کی است؟ یعنی در روشی مثلا سرایندگی. در مکتب استاد سرایندگی من تاجدین رحیموف می باشد و من از اون شخص خیلی هم میندار هستم و باز در مکتب ما با نواختن اسباب ها مشغولیم، اسباب های دمره و فورتپیانو. خدایداد بغیر از سرایندگی باز یک هنر دیگر دارید؟ مثلا خوراک پخته میتوانید یا نه؟ نه متاسفانه. وقتی که مادر نباشد پس چیکار میکنید؟ من حالا نسنجیدم و کوشش میکنم در آینده یاد گیرم. و خدایدا دکتری هستم که هر یک کار قلای خودش را دارد و هر یک قلا تجربه نازکی خودش را دارد که با این قلا برآید. اما در زندگی خیلی قلاها ممکن 1000 تا باشد و نباید که در یک قلا ایستد. باید که همه وقت پیشروی کند، همه وقت تجربه آموزی کند. سایه استاد باید باشد که چی و یا بگوید چی حرفی میگن که باید که عمل کند، باید بپذیرد و انشاءالله در آینده باید ستاره مشهور آسیا می شود. من میخواهم که همین یک هوا و هوس کودکانه نباشد و در همین پیراهی فراخی هنر و استعداد و موسیقی هنرمندی اگر رفتنی باشد خوب برای کار میخواهم با او. خدایا بعد ختم مکتب میخواهید که این جاده را ادامه دهید؟ من این جاده انتخاب نمودم را بعد ختم مکتب هم دوام دادنی هستم و باز میخواهم که در اکادمی میلیتسیا تحصیل کنم. خب در این جاده به شما برار میخواهیم و باوری داریم که به آرزوهای خود میرسید. تشکر زیاد. خدایداد به اون نفرانی که مثلا در آینده میخواهند صنعتکار شوند چگونه توصیه ها میدهید؟ باید از خود باوری داشته باشی و وقتی که از خود باوری داشته باشید همه کارها برار میگیرند. وقتی که در صحنه مغلوب میشویم باید رو افتاده نشویم و این جاده رو باید دوام دهیم. در جاده انتخاب نموده‌تان به شما موفقیت خواهیم و باوری داریم که در آینده یک از صنعتکاری اصیل میشوید و به خلق و وطن خویش خدمت خواهید کرد. خب بینندگان گرامی اینجا نمایش نوبتی افتخار به انجام میرسد. خیر تا نمایش دیگر تنسیتو خانه آباد باشید.